ولا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك ولا أقول إني ملك ولا أقول للذين تزدري أعينكم لن يؤتيهم الله خيرا، الله أعلم بما في أنفسهم، إني إذا لمن الظالمين۔ و من نہ گوشاں کہ اللہ ءِ خزانہ منی گورا انت و ناں من غیب زاناں و ناں من اشیا گوشاں کہ من فرشتہ یاں و ناں من اشیا گوشاں آ مردمانی بابت ءَ کہ شما آیاں پہ کم شانیں نگاہے چارت کہ اللہ آیاں ہچبر خیر نہ دنت۔ اللہ زبر زانت آیانی دلیگاں، بے شک کہ من آ وہدا چہ ناانصافاں باں۔